دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من احسان خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گپ و تران کنیں۔ شرپمنداں، ما کہ اے بلوچ چاگرد ءِ تہا کسے نشتگیں، مارا لہتے انچیں مردم گندگ ءَ کئے کہ آ بازیں بودشتانی واہنداں، انچو کہ انگریزی ءَ یک گپے گوشنت کہ ملٹی ٹیلنٹڈ مردم، ہما کہ آہانی کرا بازیں ٹیلنٹ آں۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہم تران ایں کہ من آئی ءَ چہ بازیں سالاں، تو گوشت کنے 25، 30 سال ءَ چہ آئی ءَ گوں پجاروکی استیں کہ اے واجہ یک چونی ءَ سیادی داری چہ فلم فیلڈ ءَ، بلے ایوکا فلم فیلڈ ایوکا نہ، بلکیں فلم ءَ چہ ابید فلم ءَ گوں ہمگرنچی چیزاں آئی ءِ سیادی و ہمگرنچی استیں، چو کہ ایڈیٹنگ بہ بی، چو کہ اداکاری بہ بی، چو کہ گشندہی بہ بی، کیمرہ میننگ بہ بی، او اے سجہیں ہرچی کہ فلم ءَ گوں وابستہ، کیمرہ ءَ گوں ہمگرنچاں، اے واجہ ءِ تعلق ایں۔ مرچی گوں ما ہم دیوان و ہم تران ایں شکیل مراد۔ شکیل جان، ما ترا وش اتک گوشیں وتی دیوان ءَ۔ منتوار استاد جان، تئی لک منتوار۔ شکیل جان، ما استاد نہ ایں، بلے اے تئی محبت ایں، مہر ایں کہ تو اے گپا گوشگا ئے۔ شمئے بلاہیں خدمت استاں اے بلوچی ءِ واسطہ فلمانی حوالہ ءَ۔ شما مئے چاروکاں، مئے گشندہاں، گوشداروکاں، کہ جتا جتائیں فیلڈاں چہ تعلق داراں، شمئے فین ہم استاں، چاروک ہم استاں۔ یک برے ما ترا چہ تئی جند ءِ کہ اے سفر ایں، فلم ءِ تامرانی سفر ایں، آ کیمرہ میننگ بہ بی، ایڈیٹنگ بہ بی، اداکاری بہ بی، گشندہی بہ بی، آ کجام چیز اتاں کہ بنداتی یا تو میٹرک ءَ وانگ ءَ ات ئے، مڈل ءَ وانگ ءَ ات ئے، یا چونی ءَ تئی اے پڑ ءَ آہگ چونی ءَ بوت؟ باز باز منتوار استاد جان کہ تو مرچی وتی ڈنڈیانی چیرا من آرتا جست پرس کنگا۔ استاد، منا چونائی ءَ کسانی ءَ چہ شوق بوتا۔ من عموماً اردو اسٹیج ڈرامہ چارتا بوتا۔ اکثر مردم گوشی کہ من امیتابھ ءِ پرستار ہوں، من پلانی ءِ پرستار، بلے من معین اختر اور عمر شریف ءِ پرستار بوتگوں۔ منی بندات، ما پنچمی کلاس ءَ بوتگوں کہ ما اردو اسٹیج ڈرامہ وتی اسٹارٹ کتا بوتا۔ اچھا۔ ما اردو اسٹیج ڈرامہ کار کتا بوتا۔ اردو اسٹیج ڈرامہ ءِ توکا من یک، مطلب، عمر شریف ءِ بعد اگر کسے واحد آرٹسٹ بوتا، آ من بوتگوں۔ اسٹیج ءِ سرا ما ڈبل پارٹ کتا۔ اچھا۔ اسٹیج ءِ سرا یعنی تو لائیو ڈبل پارٹ کنگ باز مشکلیں مرحلہ ایں۔ یعنی نوکر کئے، نوکر ءِ بھی کریکٹر منی بوتا، نوکر ءَ وتی درو کار کتا، نوکر شو پشتا چے، یعنی ہما اردو ءَ گوشاں خواجہ سرا۔ صحیح۔ یا خواجہ سرے یہ کریکٹر نو آئی تو ترا خبرے میک اپ کنگ کپی، وگ سرا خبرے جنینی گد گورا کنگ کپی تے، یک باز مشکلیں کارے بوتا۔ گڑا اودا چو بوت کہ ہما جو منا ڈائریکٹراں جو اہمیت داتگ، منا اصلا اہمیت دیگ ءِ بھی وجہ ہمیشہ نا سر، یک مطلب منی واسطہ یک بلائیں افسوسناک واقعہ بوتگ۔ ہما روچی کہ منی والد صاحب وفات بوتے، ما 2 بجہ آئی ءِ تدفین کنیں، 5 بجہ لیاقت لائبریری ہال ءِ توکا منی ڈرامہ بوتا۔ یعنی کہ ادا ما وتی پت دفنائینتا، اودا ما شتا ڈرامہ کتا۔ ٹھیک ہے نا؟ تو مطلب آ پدا درے قوم اور لاتے مردم انشے کہ ٹیلنٹ ءِ قدر ءَ کنا کہ یار، معلوم ما اشکتا معین اختر ءِ چکے آپریشن بیگ ءَ، معین اختر ڈرامہ کنگ ءَ، عمر شریف ءِ گوار مرتا، عمر شریف کائگ ءَ ڈرامہ کنگ ءَ۔ یک بلوچے مطلب اشان اے قوم ءِ توکا وہ چیز نیست ہے۔ صحیح۔ بلے یار اشیا مطلب ڈائریکٹر ءَ نقصان بیگ ءَ نہ اشت، آ پورا ڈرامہ ترا خبرے کہ ہال بک کنے، کرسی لگی، ساؤنڈ لگی، میوزک ءِ درو چیز، فنکاران ءَ پیسہ دیگی۔ نو یکے منی وجہ چہ آ پورا ڈرامہ مگو اور فلاپ مہ بیت، باید آ ڈرامہ کینسل مہ بیت۔ آ ڈرامہ بعد من باز عزت داتے اور ہرچ، مطلب ہر جمعہ ہر جگہ ڈرامہ بوتا، منی انٹری اودا لازم بوتا۔ واہ۔ گڑا ہمیں تعصب بازی ءِ توکا گڑا لاتے فنکاران ءِ گروپ بنا منی خلاف۔ گوشی یار مکرانی کو سر پہ چڑھایا ہوا ہے۔ آ گروپ در قوم ءَ تا زنا؟ آ بھی در قوم ءَ تا۔ مطلب منی گونا اور کار بھی کنگا بوتگا کہ مطلب انو ہرچی لوٹی کہ یار ما ہیرو بہ بنا یا ما، اچھا اسٹیج ہیرو جو ہستے نا، تو بھی سرپد ہے، ما بھی سرپد ہوں، نوکرے۔ صحیح۔ آ جو لوگت کو سیٹھ ءِ کریکٹر یا سیٹھ ءِ بچکے، یہ کوئی ویلیو نہیں۔ اصل کریکٹر ہاں نوکر ہے یہ۔ صحیح۔ نو ہمیں چیز اور تو یقین کرے منا یہ اوور منا لگ گئے۔ مگر ما و شمارا عزت دیں، بھائی جان، بھائی جی، سو مارا مکرانی گوشگا تے۔ گڑا ما وتی اس کار کو سائیڈ، ما اتکو دا ولی رئیس ءِ گونا۔ ولی رئیس ءِ گانے یا ما انچو پرفارم کو، مرچی باندا سلیم بلوچ ملیر والا ایشی ناکوزات کے بڑے برات ہے نصیر، چھوٹا نصیر۔ جی ہاں، جی ہاں۔ ایشی گانے گڑا ولی ءَ من سر پکچرائز کو۔ پر ایشی رند ما دانش بلوچ ءِ فلم دبے کسے نبی۔ اے کجا سال ات ہمے گانا کہ پکچرائز کو؟ اے 92 ءَ۔ 92 ءَ۔ اور 92۔ جی، جی۔ پدا دبے کسے نبی۔ پدا دبے کسے نبی 94 ءَ شروع بوت، 95 ءَ شنگ بوت۔ پدا دبے کسے نبی تو اے بھی شکر ہے کہ منا کلی دانش بلوچ جس کا یا تو بلوچی وانگ لکھگ کہ، مو لکھگ وانا ہے، لیکن نہیں کہ ما چو بیچارہ ما ونت کنا۔ گوشی منی گڑا دبے کسے نبی فلم ہے تو اسسٹنٹ ڈائریکٹر بن۔ اچھا۔ منا وہ خبر بھی نہیں اسسٹنٹ ڈائریکٹر چی۔ اچھا۔ بہرحال، اے کار بنچو، کو اسسٹنٹ بنے تھے۔ پدا گڑا سفر استاد رواں دواں بوت۔ گڑا ہمے پیم کہ کیمرہ مینی تو گپا ہے، کیمرہ مینی چوشے کہ منی ماسی ءِ جنک ءِ سیر ءَ، منا گوشی گڑا بیٹا فلم ملم نہ بنینتے۔ مگو اما، منا خبر بھی نہیں، فلم ملم کیمرہ میمرہ ما نہ زانا۔ مشتو حسین ہیرو ءِ کرا۔ صحیح۔ مگو سر مجھے کیمرہ چاہیے۔ شی کیا کرنا ہے؟ مگو منی ماسی ءِ چکے سیر ءَ منا فلم بنینگی۔ شی کیمرہ لینا کہے۔ مگو انہ تو نہ، مگو چون بھی؟ گوشی بھئی، اے دا، اے تئی چے لگیتے، پاور لگیتے، اے آن ہے، اے آف ہے، اے دیما رو، اے پشتا کا ہے۔ مطلب، توکا کہ کاؤنٹر ہلنتے، اے ریکارڈنگ سی بھی آگے۔ وہ ٹھیک ہے بھائی۔ ما شو بھئی جل بنینت بھئی۔ جل بنائے، ما اتکو لوگا چارا، کیمرہ کدی چو بارے، کدی سیڑھیاں چے برزا رو، کدی نو پریشان ہوں، اے وہ ما شر کو اے چیز چو ہوتا۔ پدا ما شو گئے، استاد، یہ کیا مسئلہ ہے؟ گوشی، یار، وہ بھول گیا، وہ جو ریکارڈنگ کا بٹن ہے نا، وہ اندر تم کو کاؤنٹر نظر نہیں آئے گا۔ اب تم کیا کرو، جب ریکارڈنگ، دیکھو، تمہارا ہاتھ لال ہوئے گا، سمجھو ریکارڈنگ ہو رہا ہے۔ نو دومی شپ ما ہمے پیم کو، بس سیمی شپ ما کو سالونک بارو نندار نہیں کہ چو گوشی، اے پیم فریم زور، اینگل زور۔ واہ۔ اے کار پر انچو اسٹارٹ، انچو اسٹارٹ کہ پر ما تو زانے ازمکار، نو حفیظ بلوچ پر منی سنگت، حفیظ ترو پدا نور خان بزنجو منی سنگت، واہ۔ پدا عارف بلوچ، عبداللہ ثنا، شاہجان، یک مئے یک لنکے بوت، واہ۔ یک چینے بنت۔ گڑا نو منا شوق ہے مگر بلوچی گشندیاں باید سی ڈی بی بی، باید ایک گانا بی بی۔ نو میں جگہ نشتگ، ما حفیظ منت کنگو، ہمانے دست پادا گرے، ہاں، ہاں۔ یار حفیظ برے، تی گانا کنا، یار مارا کہے چاری یار۔ مارا کہے چاری، مئے سی ڈی نا کہے چاری، مارا پسند نہ کنا، کلی میں گانے نہ اشکنا۔ عارف ءَ اول لگ گئے دماغ ءَ۔ عارف نو کنگے ساحر دیدگ۔ ساحر دیدگ۔ ہمشہ کنگے۔ گڑا من یونس توار کاں۔ من شیڑ باندا روے اسٹوڈیو مو خیر ہے۔ شی عارف کیسٹ بھی آگے، ہمشہ ریکارڈنگ کنگے۔ وہ عارف ہے، شی آؤ۔ شی تو ابر کتا نا۔ یہ ہما ابر اثر۔ او میرے آئے واللہ۔ ما شو ٹریک کلی ریکارڈ کتا دو، سہ چار شنا یہ بس گا اوکل موکل کتا۔ اوڈا ما شو نو آ ٹائم کار اسد کمپیوٹر نہ بوتا، ہرچی طرح کنگی کیمرہ توکا کنگی۔ صحیح۔ انسرٹ کار بوتگا۔ نو رمضان ماہ صبح 11 بجے ما استاد عارف بزگ ناچ پرمینتا تاکہ اسر تک۔ تقریباً منی کلا منی نو یا 10 گانا بوتا، یک گانے پشکپ۔ یک گانے پشکپ، گڑا یک گانے ما ہمدا وتی کمرے منی ہما مسترے جنک ششگی ءَ۔ صحیح۔ بقول اردو والے نے کہا عقیقے ہے نا۔ صحیح۔ ما سہ چار دیگ کتگا، ما عارف، یونس نور، مرحوم راشد بلوچ، ہاں، ہاں۔ حفیظ بلوچ، ما نشتے، ما عارف سہ جاگہ اشتاریں، آ گانا کو، ما بٹ مٹ وارتے ہوتی تھی لوگا، اے نمبر یات، اے نمبر یات، شک طوفان مچین۔ او نیا چرسی ہو، او نیا چرسی، انچی طوفان ہے۔ آ ٹائم درو جو منی خرابی ہے نا، کسا نہ دیتا۔ ہاں، ہاں۔ اب ظاہر ہے، یک روچے مطلب تو گانا پورا، ہانی آؤ۔ اولی سی ڈی تھی برا۔ آؤ۔ ایشی بعد گڑا حفیظ گو نو گڑا ما کنا، مگو بیا۔ پدا ساجد ولی۔ پدا اے ٹائم اے بچہ منی نور خان کم مسئلہ ہے۔ ما نور خان کو تو زار۔ اصل چون نا، سنگت دا کڈوے سیرا۔ ما عارف فون کو، تو زانے گشندے ہیں، روزہ چہ کایا ظاہر ہے، کسانو کے فیس ہے بھی، برادری طور پر بھی، انچو بھی، صحیح۔ کیا پدا سفر بکنا برو تی قصہ کا چہ مدی ہے نا۔ صحیح۔ وہ نور خان انچے مردم ہوتا، ما فون، بخش ما کایا، اڑے استاد منا بہت چچو پیسہ ترا، اشی منا پیسہ نہ لوٹی، بس ما کایا گو۔ آ یار، گڑا ما چے کو، عارف شر، شر اچی تے بوت، آ دوستانا پدا، پدا برزا جو مچو اتکگا تھا، یعنی آ سئے کسے جو اماؤنٹ بوتنگا نا، جیسا عارف ہے، آئیے، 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 اکیلا جو برزا چہ پیسہ اتکا، ما درو پتایا تھا، ما نور خان دستا داتا نا۔ نور خان شو تو آرگنائزر ہے، تئی حق ہے، مگو نا استاد، تو پیسہ نہ لوٹے تھا نا، یہ پیسہ تو تئی حق ہے۔ واہ، واہ۔ ما در کایا، پدا کم معمول معاملہ بھی پتی بھی دے، بھی دے، جنگ بھی، ما بچہ کم، ما زاورا، ما بھی زار، زار ما بھی۔ نو نور خان گوشی، بھائی، ہمارا سی ڈی بنائے گا، شکیل بنائے گا، نہیں تو کوئی نہیں بنائے گا۔ من آئی فون کا ما رواں، بلے اگر تو بچارے بہ نسبت عارف شاہ جان آئی ءَ چہ نور خان سی ڈی ءَ کمو نسبت آنچے وشتر ہے۔ اچھا۔ او۔ ہاں۔ پر نور خان مچو کو دو گانا، سائے گانا روچے کتا۔ پر نور خان ترا اچھا، خبر ہے؟ ایشی ءَ چہ پیسر گپ تی دپا پہل بکا، ایشی ءَ چہ پیسر وی ایچ ایس آنی سرا لتے گیت مالا ہتکگ ات؟ او۔ ہاں۔ مطلب ہما یک یک ولیا کتا بوتگا، جی، جی، ہما ہاں، ہاں۔ یک یک گانے کیسے اسا عزیز کتگا تی، یک کیسے۔ نصیر ہے۔ لیکن آ مقصد ایشی کہ آیا ہما چیشا کہ ہمچو کراچی ءَ بندات بوتگا، مردم بوتگا، آئینی چے کتا بوتگا۔ لیکن منی خواہش بوتا کہ ہر جگہ بلوچ ہے، منا بلوچ ءَ را دست وتی بگراں، ما پورا جو مئے کرا جو ما علاقہ پرستی بوتا نا، صحیح۔ دوری بوتا۔ صحیح۔ ما گوشتا دوری ءَ را ما نزدیکی ءَ توکا بیارے۔ اور ایوکا نزدیکی ءَ توکا آرگ ءِ چے طریقہ بوتا؟ ہمے بوتا۔ مطلب تو اے مسوچ کہ یار، انی منی کرا یار، مثال حفیظ عبد کراچی ءَ لیاری، ما حفیظ ءِ کارا بکنا، رحمان ءِ کارا بکنا، ہن نا۔ تو پٹ مردم پٹ۔ ترا شاید یاد بہ بی، یک انچیں گشندہ یے سرا ما کار کتے، مرچی اللہ پاکا یہ مزنیں عزت داتا۔ اور تو آئیا وتی دپانے گنا تائید کتگا، شکیل مراد ہرچی گوشیتے، اشی ترا ہبر گرگی، آ مردم نام شریف قاضی۔ صحیح۔ شاید ترا یاد۔ صحیح نا؟ ہاں۔ مطلب، آ کجا بلیدہ، کجا لیاری، کجا حسن نا؟ صحیح ہے، واقعی، مطلب، واقعی۔ بھئی ٹیلنٹ بیارتی۔ اور منی اسا شروع جا ہمیں کوشش ہوتا ہاں۔ کہ ما ہمیشہ دست گتا اور ما ہمیشہ ہمیں ہبرا کنا گروپانے توکا مجلس بھی ہم ہوشر، ہمیشہ بلوچ بنے تے، یک دگرے دستا بگرے تے۔ ما اکثر مئے توکا یہ نفسیات ہے، اگر اسحاق خاموش برز رہو گے نا، ما یہ دستا گرے کوشش نہ کنے، یہ ٹانگا گرے، یہ زمین جنگے کوشش کنے۔ جی ہو، اے بالکل نفسیات ہستی میں کرا، بلے ما اے وتی جگلیں چاروکاں، گوشداروکاں، اے گپا، اے ملائی معلومات ہے تو سدا کہ سی ڈی اولی، مطلب سی ڈی البم میں جوڑ کنوک، آئی ایڈیٹنگ، کیمرہ مین، آ شکیل مراد ہیں۔ یہ کریڈٹ کسے شکیل مراد سرا رو۔ یہ اللہ داتا۔ یہ اللہ داتا۔ شر گپے۔ اچھا، شکیل جان، بسر تو کسے اے وتی گپ، کسے کیمرہ میننگ اے وی جا، گڑا ایڈیٹنگ تئی واسطہ چوریں جنجال ہے، بچہ تو اداکاریات کے۔ تو کسے کیمرہ میننگ اے سفر گواز، کیمرہ مین بوتے۔ نو کہ یک مرحلہ ایڈیٹنگ ہے۔ آ زمانگ ءَ کمپیوٹر نے، آ زمانگ ءَ کسے وی ایچ ایس زمانگ ءَ، انسرٹ سسٹم، اے بنداتی تئی گوما شروع ءِ زمانگ ءَ اے چونیں تجربہ اے سب باز، اے یعنی تو اے ابراہیم تو کنگے نا منی جانے پٹ پات گئے گے۔ یقین بکن کہ مطلب آ ٹائم ما ساؤنڈ ءِ واسطہ ما کرا چون بوتا، ما گانیانے میوزک چارتے، ما شتا پاکستانی گانا ما، مطلب شتا گتا، ہما ڈن ڈن ڈن، ہمیں نمونی میوزک، ما کشتا ٹیپ چالو کرتا، ٹیپا چے ما یہ تو کر داتا، پدا شانا چے پیم ما مکسنگ کتگا، سہ سہ وی سی آر یکے ٹیما میں آن بوتا، سہ سہ وی سی آر یک ٹیپ ہے، اور تقریباً سہ سہ چار چار روچ اسا لگتا، خالی میوزک اور آئی چے کنگا، مکسنگ کنگے واسطہ۔ یہ باز مشد دنیا درست چے گرانے کار مئے واسا انی و الحمدللہ اے کمپیوٹر اتکگا، اے چیز اتکگا، اشانا یکدم ایزی کتا۔ اشانا ما دیشاں حلوہ داتا مئے چکان دستا۔ صحیح گوشے۔ یہ حلوہ۔ ما شرمندہ چاروک گوشداروک، منی اولی کتاب کہ چاپ و شنگ بوتگت 2002 ءَ گمان۔ آ گمان ءَ کہ دیوان ات، منی کتاب آزات جمالدینی اکیڈمی ءَ چاپ کتہ، واحد کامریڈ ءِ باز منت و مہربانی، حکیم وفا ءِ و ایدگہ دوستانی۔ بلے ادا کراچی ءَ کہ ما پروگرام کہ استیں جوڑ کتگا، آئی ءِ آرگنائزر انت توکا یونس نور ات، ہدا مرزی راشد ساحر اور شکیل مراد ءِ بلائیں دست، شکیل مراد ءِ شکل کیمرہ اور ریکارڈنگ سسٹم آئی ءَ گون تا۔ ما وہدے کہ ریکارڈنگ بوتگ ات، گڑا ما شکیل مراد ءِ لوگ ءَ اتکیں پروگرام ءَ چاریں تو وی سی آر، دو سے وی سی آر ایر ات، یکی سی آر کشائی یا وی سی ایس ما کا، اے چے مطلب چون تو ایڈٹ چون کتگ چریں؟ اے کار چون کتا؟ چی بوتا؟ اے پروسیس جند چی بوتا؟ آ وہی ہوتا کہ تو میوزک اودا زرتا۔ زرتا۔ ادا کمپیوٹر وغیرہ نہیں۔ نیست کمپیوٹر، نیست۔ استاد پدا اشی واسطہ ما یک دگہ وی سی آر ما گتا ہوتا، ہما ٹائم وی سی آر مارا ملتا تھا 25,000 روپیہ۔ صحیح ہے نا؟ آئی ہما کاؤنٹر والا حساب بوتا۔ یعنی تو ہمینچو کاؤنٹر وتی حساب ءَ کاؤنٹر ءَ نندارین، نو آئی پلے کا، جیسے شے کاؤنٹر ءَ پلے کا، آ جاگہ ہمودا چے جوڑ کر دنتے۔ یہ مطلب باز مشکل پروسیس بوتا۔ لپسنگ ایک پدا لپسنگ۔ اچھا، اگر کوئی جاگہ انچے میں خراب بوتا، پدا لوگا ما ڈبنگ کتا آسین۔ پدا ڈبنگ ءِ بعد پدا ما چے کتا، انچو کہ مطلب گانا ءَ گوشگوں، گانا یعنی ما پہلے وی ایچ ایس ءَ تو ریکارڈ کتا، پدا ٹیپ ءَ مارا بڈا بوتا، نو ٹیپ ءَ چہ ما ساؤنڈ خالی آؤٹ داتا۔ صحیح۔ صحیح ہے نا؟ نو ما گلوکار استاد تیار بھی، نو پلے ما جتا، انسرٹ ہے، آ نو مارا ہمچو زورگی بوتا پلے، ہمودا دارگی بوتا، پدا ما اسٹاپ کتا بوتا۔ پدا ریوائنڈ کتا۔ پدا ریوائنڈ کتا، پدا ما چارتا بوتا کہ اجو ساجد اولی ہے نا، ساجد ولی بزگا گوشی، یار، ما لوٹتا بوتا منی مزنیں کیمرہ بہ بی، اے کیمرہ، سیرے کیمرہ۔ نوں ما چے کتا، ہر سینے زورتا، پدا ساجد پدا ما پلے کتا، پیش داشتا۔ استاد با یک جاگہ شوٹ آتے، میں حمید گوادری ہے۔ ما اکسبیا شتے یک جاگہ، گڑا من چو ما جالگا ایر اتکے نا، جالگا ایر اتکے، ما چارا بھئی دو مزے مزے کرنگ لگتا، 20 25 جنکاں، یعنی 50 100 مردینا، بلائیں ٹرالی لگتا، ما بوتو دلپٹ، ما حقیقت ترا وتا گوشاں۔ نوں منا گون یک اسٹینڈ گون نہ بوتا منا ہو۔ یک ٹیپے گو، ابھی ٹیپ لاپا بستا ما، پٹے بستا لاپا۔ نوں ما راہو کیمرہ کدی چورا، ہما ٹیپ چورا، چورا۔ نوں ما اودا شتے، منا، ما گو یار بچکاں ڈریس مکنے برے نو، اے میں ایسا کندا، نا، میں کرا ہچ نہ یار، نہ ریفلیکٹر یا نہ دگہ چیزے یا۔ گڑا میں ڈرائیور نے، گاڑی ڈرائیور ملشی، استاد تو ہچو کار کتا، تو ترسگے، اڑے بیرے، بچک گون اتاں، انا ہما ڈریس یکے سورے، یکے سبزے، یکے مٹھو، شنا گورا کو سرا پٹی بس۔ نوں ما مزید پیداکے جانا نوں ایشاں بیر بوتا نا، اے کیا؟ اے چونے نا؟ ما اسا شتے بھائی۔ نوں عموماً ما گانا کتا 25 سنسیٹ گانا تیار استاد۔ واہ۔ 25 سنسیٹ گانا تیار ہوتا۔ نوں ما دوستاں میٹنگ کرنے بیچارے میوزک ءِ سرا شمارا ناچ کنگی، استاد پرفیکٹ ٹائم ءِ سرا ترا وتی ووکل ایر کنگی، صحیح۔ اے درو چیز ترا ایر کنگی۔ مثل تو دمانی ءَ پیسر کے گپا ات کہ تو چہ، اے یک شریں گپے۔ تو کہ وتی گپا جنگ ءَ یا حسابی ءَ ما بلوچ کہ ہما وتی جاور و جنجالاں ابید ہم کسے کار کنگ ءَ ایں، فلم بنائینگ ءَ ایں، ویڈیو بنائینگ ءَ ایں، و ظاہر ہے شکیل مراد واسطہ پریشانی ہم بی، بلے وہدے کہ تو کہ اے راہگا ءَ گندگا ءَ تو کرین لگتا، ریفلیکٹر لگتا، یک پوری ٹیم اے کار کنگا ءَ ریکارڈنگ ءَ، گڑا تو یک بری پریشان بے، تئی حوصلہ کپی، گڑا تو چون وتا کہ استیں پدا داشت کت کو، کور کت کو، چون وتی کارا شما دیما برت پدا؟ سمجھ رہے گوشے نا، منی ہمے ڈرائیور منا ہمت دات۔ من اشی استاد تو اچو کار کتا تو نہ ترستے تو ایشان، ما گوڑے بابا ایشان طنز کنا، وانک دیاں، ٹوک دیاں، منا شر نے، ما بلوچ ہے، پدا ما جنگ کنا۔ گوشے نہ، نہ، خیر ہے۔ ڈرائیور منا جو حوصلہ دات، ما ایرا کپتو، ما درو، ما جمع کتا، ما گو بچار میوزک سرا لیب کنگی اور استاد تو تی ٹائمنگ سرا اور کوئی تو اوور ایکٹنگ نہ کرے، جو تی گانے اور تی لپس انچو بی بی، وہ تی وائس کش۔ جو تو ہما اسٹوڈیو جو ہما رینج تو گانا جتا، دومی کالا، سیمی کالا، کجا بھی چے، تو ہما پہ بھی گانے بگو، نا؟ شی اوڑا شکیل بھائی، اودا اچ تو سختی نہ گو، دا ادا چے سختی مگو، سختی مردمان وجہ چے۔ واہ۔ گوشی شر۔ ہمیشہ استاد ما تقریباً 85 انسٹ جائے گانے سرا۔ 85، نا؟ تقریباً 2، 2.5 گھنٹہ ما بو۔ گانا چو ختم، انچو ما روگو، نو روگو، ما ٹیپ مت روشن، لاپا بستن، کدی ٹیپ چوش رو، کدی چوش رو۔ نو اچو اتکا، السلام علیکم، وعلیکم السلام۔ آپ لوگوں نے کیا کیا ہے؟ مگو آپ نے کیا دیکھا؟ شب نے دیکھا کچھ آپ لوگوں نے ویڈیو ریکارڈ کیا۔ مگو جی۔ شی آپ ہمیں دکھا سکتے ہیں؟ مگو کیوں؟ نا؟ نو، شی نہیں یار، صرف دیکھنا ہے کہ نہ آپ کے پاس اسٹینڈ ہے، نہ ریفلیکٹر ہے، نہ اور سہولت ہے۔ ایک ٹیپ آپ کے پیٹ میں بندھا ہوا ہے، ایک کیمرہ آپ کے کندھے میں رکھا ہوا ہے۔ ہاں۔ آپ نے کیا کیا ہے؟ ہاں۔ مگو آپ دیکھ لیں، ما گانا سٹارٹ کو۔ نو اے جو مردم منی منا مکاتب ہے، اے جو اسے پروجیکٹ ڈائریکٹر ہے۔ صحیح۔ نا؟ منا نکو میں آتے۔ جرا، جرا۔ یہ شیطانی جو ویل شی سک شیطان ہے۔ منی چک نماسک بھی شیطان نہیں ہے، شی۔ یہ سمجھو نا گوارے نماسک ہے۔ یہ اب تو جال والے لوگ بہت شام شام داتا۔ ادا ما دیستا تو نگو شیطان۔ چپ کر۔ One, to, three. جی۔ نو سب منا گوشی یار، اس کو آپ پلے کرو۔ ما پلے کو، اے نو مردم کئی، یہ ہمیں پروگرام ڈائریکٹر ہے۔ صحیح۔ یہ جو ہمیں کوئی منی کلا، کوئی ایڈ بنگا بوتا، اشتہار ہے۔ یہ گانے چاری نا، یہ چاری جو گانا ختم بھی میں دیما چو چاری نا، انچو آواز دا نا، راشد، ادھر آ۔ نا، نو آ کیمرہ مین ایشانے۔ ہاں۔ آ تچان بھی کہ، گوشی یار بلوچ، کیا نام ہے آپ کا؟ وہ شکیل مراد۔ شی شکیل بھائی، اس گانے کو پھر پلے کرو۔ مگو یار کیسٹ کا جو وہ خراب ہو جائے گا، پھر یہ گانا خراب ہو جائے گا۔ گوشی یار ایک مرتبہ، میں پلے پدا کو، گوشی ابے گانا دیکھ۔ آئیے گوشی۔ آؤ۔ واہ۔ نو شے گانا چارے، یہ بھی من دیما چاری۔ من گوشی اس کے بعد کیا کرو گے؟ میں کچھ بھی نہیں کروں گا۔ گوشی کوئی ایڈیٹنگ ویڈیٹنگ وہ کچھ بھی نہیں ہے۔ واہ۔ یہ ڈائریکٹ کمپیوٹر میں جائے گا، سی ڈی بنے گا، ریلیز ہوئے گا۔ شے دست کسگا مان کو، شے وتی وزٹنگ کارڈ سا کشے منا دات نا۔ من گوشی یار، اے پروجیکٹ ہم ہفتگے فارغ بیا، ہفتگے بعد تو منی گونا رابطہ بکا تو بیا منی آفس ءَ۔ ما برزا سر کپت تو منی زندگی بدقسمتی روچ ہمیشہ مشے کارڈ در دور دا۔ ما ہمیں واسطہ کارڈ دے، ما گوار بارے طنز کنگے، بارے چے کنگے، چے اکثر بھی نا عموماً منی پدا، لیکن ما لوگا کوئی گانا چارے اور واقعی من بھی شاک بوتوں، مگر اچو خوبصورت گانا بنتا۔ چکے 25 انسرٹ، 26 انسرٹ، کچھ 85 انسرٹ۔ یک یعنی پروفیشنل یک گانے لک آئیے تو کہتا انسرٹ اچے مراد تے چی مطلب ایشا اے پدا جوڑینگی بوتگا یا نا؟ یا انسرٹ اس چوڑے من ترا نو گوشا نا۔ ہاں۔ اچھا، کیمرہ تو ایک انسرٹ بٹن ہی لگ گیا۔ صحیح، بالکل، صحیح۔ بالکل، ہاں۔ اصل میں یہ جستا ترا یہ واسطہ کرنگا کہ میں ہما نوکیں زمانہ کے کیمرہ مین یا فلم بنائینگا، اب زن کہ اشاں چچو جنجال کے استے گوازینتا اور کجا موڑا کار کتا اور نو چچو کے استے آسانی پیدا کتا۔ جی، جی۔ نو مطلب میں گانا پہلے جو وی سی آر تو کا ریکارڈ کتا۔ جی، جی۔ نو میں گانا آرتا، میں شے آڈیو جو آؤٹ جو داتا ہوتا نا، ٹیپے تو کا میں داتا ہوتا۔ اچھا۔ ٹیپے اسپیکراں چے آئی آواز درت کا۔ ادا ما پلے دبائیں تا، پر ڈائریکٹ ما انسرٹ بٹن دبائیں تا۔ نو کہ انسرٹ بٹن ما چے کتا، اب اسٹاپ جتا، اسٹاپ ما ٹین تا، آکے پلے بوتا، اور انسرٹ لگگا بوتا۔ ہاں۔ پکچر آئیے ریکارڈ بوتا اور آ جو وائس ادھر ہوگا بوتا، آ وائس سرا لپ سنک کرگا بوتا۔ اچھا۔ صحیح نا؟ موشن سک انتہائی مشکل کار ہے تو استاد۔ انی وہ ایزی ہے۔ انی یقین کنے یہ ڈی ایس ایل آر، یہ کمپیوٹر کار انچو آسان کتگا، انچو کہ ما گڑا ایک کار کمپیوٹر زمانہ بوت، امجد میامی ہے، شاید تی دیما چے گوستگا۔ جی، جی۔ گڑا آ وادی کہ گانا ما بنین تا، گڑا ابھی وسنت صاحبہ لیاری درو جو کریم ڈائریکٹر، پروڈیوسر، یہ درو نندارین تا۔ جی ہاں۔ گوشی یار، یہ کارا بچارتے، یعنی کار چارے دوستان پسند کو۔ چہ نو کمپیوٹر ہے نا؟ نو تو ہرچ پہ میا کنے۔ نو یک شاٹ ہے، ابھی پلازہ کرا بھی ظاہر ہے، آ تئی زینب مارکیٹ بھی ظاہر ہے، ایئرپورٹ بھی ظاہر ہے، قائد اعظم مزار بھی ظاہر ہے، انترا یکین ہے، آکس بے ظاہر ہے، گڈانی ظاہر ہے۔ ہمینچو اسٹیپ کنگے، ڈانس کنگے، درو چیز پیدا کن۔ نو چار دے جاتے ہمودا کہ منی نام اتکن درستان ہمیں اشتا۔ شکیل نہ ہونے دا۔ ارے چیئے شکیل نہ ہونے دا۔ شی کار شکیل نیا یار۔ اچھا۔ یہ کوئی پروفیشنل مردم یا یہ کار کتگا، یہ کار یہ نیا۔ پتہ بنا توارے کو مار کو ہاں۔ مگو یار بابا، ایشی مہربانی کمپیوٹر ہے۔ شمع وس آسانی یار تا۔ انی چی ٹیپا بس پلے بکا، ڈی ایس ایل آر ریکارڈنگ ہے۔ دمائن امیچو ریکارڈ کنے بکا۔ شکیل انچو ٹیلنٹڈ مردم ہے۔ آئی باقاعدہ چوشیں ادارے یا انسٹیٹیوٹ یا اتر کیمرہ میننگ بہ بی، فلم میکنگ بہ بی، شتہ جاگے سکتا، اگاں نہ چو چمانی گوما چیزاں دیستاں چو گوشاں دزی کنگ۔ دزی کنگ۔ ہاں، اے مطلب اے دزی خرابیں دزی کی دے۔ اے نہیں، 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 اے سکگ عمل ہے۔ اے ایجوکیشن ہے۔ بچار اے ما کویا جی سکے، ہمیں جو ما کارا گوشو امجد میامی، ہما ٹائم ترا یاد بھی نعیم الرحمان اور وسیم الرحمان سبز آباد بلوچستان لانچ کنگا چہ جی، پیسری دوئی جی۔ بر۔ ایشاں مئے گونا اتکاں کہ جی مارا کامیڈی بنینے بھی دیتے۔ گڑا ما ایشانے گونا، ما ایشانے کار دی۔ ہمے ڈی ایس ایل آر ما ہمشانے کرے دیتا ہوتا۔ اچھا، ما گوشے کہ وائٹ اینگل، شنا وائٹ اینگل نہ گوشتا، شنا گوشتا فش لینڈ، فش لینس لاؤ، فش لینس لاؤ۔ اچھا۔ مطلب مارا دھوکہ دیا گیا سے، یہ مت سمجھے کہ فش چیئے، وائٹ اینگل چیئے۔ اچھا۔ حقیقت گپ ہے سر۔ ہاں۔ شنا کہ گانا، گڑا آنے بھی ایک گانے گلو گلو کو نا، یہ گانا میں چارتا ہوتا، شنا پکچرائزیشن چارتا ہوتا۔ اچھا، ما شوٹ سر تو، شنا پریم، شنا لائٹنگ، شنا درو چیز۔ ما چکتگاں وتی کرا۔ اور ہمیں کار پدا ما امجد میامی ٹرانسفر کتا۔ صحیح۔ آئی یک بلائیں شریں رزلٹ یات کرتا۔ واہ جی، زبردست۔ سر، ادا لیاری ہے کہ ما وتے چاریں۔ حبیب حسن صاحب بابت پدا ما گپ جنیں، آئی کستیں جان پروڈکشن ہے، وی کارانی حوالہ کہ آئی گشندہ آرٹسٹانا سپورٹ کتا، آنا دیما آرگے جہدے کتا۔ یا وہدی ایک کیبل ہے کستیں سسٹم ہے چلگا۔ اور کیبل ءِ حوالہ ہم لہتے مردم پروگرام کنگا اتاں، ڈاکٹر رمضان بامری رمضان بامری صاحب تئی ہم کنگا۔ تو ہم کستے منی حالا جی ہو۔ تئی دست میں ہوتا۔ ای کار مطلب کیبل ءَ کسے لائیو کنگے، ای سسٹم چونی ہے، چون بوتا؟ ای تجربہ تئی گوما بوتا؟ منی وہ نہ بوتا سر، ایشی کو مطلب سر دانش ہمراہ بوتا گا۔ صحیح۔ مطلب ای بھی ایک زمانہ یہ تجربہ ہے۔ جو آئینے ہما جو چھ بوتا گا، مشین بوتا گا، ہما تو بگو کہ وی سی آر ایر کوتا ہے، داشے شدا، ہما یکی کیمرہ جتا بوتا۔ ساؤنڈ اتکا بوتا، ریکارڈ اتکا، اودا چے، اودا چے نا آؤٹ داتا بوتا، آؤٹ داتا، میتگا لیتا بوتا۔ فون کال سسٹم بوتا، کسے فون کنی گڑا ہما ٹائم آت کیا چے نا فون کوتا۔ پدا کہ ادا چے بند بوت، بارے کوئی مسئلہ بوتا شانے، گڑا ای پدا ای پروگرام شو ملیر۔ ملیر ءِ سر ءَ تو کمو ٹائم ٹائمنگ ءِ مسئلہ ءَ، پدا یونیورسٹی، جی۔ او پدا دگہ اڑو جنجال آئی وتی اسکولان ءَ، پدا استاد بھی سائیڈ بوت۔ اولی فلم، شکیل تئی ایڈیٹنگ ءَ کہ استیں تئی کہ رکیت ہے۔ آ تئی وتی شوٹ کتگینی بھی یا دگری یہ بھی؟ اے چونیں تجربہ ہے کہ اولی فلم ءَ تو ایڈیٹنگ کنے، آئی سرا کار کنے؟ منی سر، اسم منی کرا چونایا اے سلسلہ الگ بوتا۔ اولی فلم منی کرا، میں کرا آئی اتکگ ات، تئی اللہ نیکی دا، ذاکر داد ہے، چہ گوادرا چہ۔ بلے۔ ذاکر داد ہے، آ ما پورا چے کتا، اچھا، مطلب، آئینا چو کتا، ایڈیٹنگ کتا بوتا، لیکن ری ایڈیٹ کنگ کپتگا۔ ہاں۔ انچو پدا ہمیں پیما فضل حیات فلم بوتا۔ جی، بالکل۔ ہما کامیڈی بوتگا، آ بھی تئی توسط چے بوتا۔ جی، جی۔ صحیح نا؟ پدا ہمیں پیم میں بلوچستان ہے، مند سنگت پروڈکشن والا بوتگا، آئینے ایک پکچر اتکا بوتا۔ تو قدرتی طور پر بارے، مطلب، بچو کار کنو بوتگا، مردم منی کرا اتکگا، چے کہ یک وشی نا، اونے تو کا شرکنی۔ تو ما وتی اونے تو کا ہمیشہ شرکنی ایر کتا۔ صحیح۔ تو ایشانے، یہ سنگتانے، چنانے، اور فضل حیات تو انچو بوتا کہ فضل حیات یعنی پوشی روگی، فائنل میوزک بکن، فائنل کارا بکن، فائنل ہر جگہ فالٹ نشان درستانا کش اور یہ کارا بکن۔ اور آ فلم ہم لوگا چارتا، من تستم، نو منی لوگ والا بھی وپتگا، منی سیٹ اپ بھی لگتا، آ ٹائم منی کرا یک کمرہ بوتا۔ نو ما چی، یکے شپے 4 بجے تو برزا چہ کندگ ءَ، نو کندگ ءَ ما ہمے واسطہ فضل حیات ءِ کوئی کریکٹر ہے، استاد انچے کریکٹر ہے، انچے بہترین کریکٹر ہے، دکان والے۔ صحیح۔ بلے آ شاعر ہے۔ صحیح۔ ایشا دکان لگا دزے نا، یہ دزا ما گریتے، یہ دزا گری، نو دزا کہ گری، دز گوشی یار ما بزگی ہاں، ما مجبور تو دزا گوشی، بچار گڑا یک شرطے متر الز دیاں، مری لاتے پربند متر سنانا نا، گوشی آؤ واجہ، واجہ آؤ۔ اے یک گھنٹری چسکاں، دومی گھنٹری چسکاں، سیمی گھنٹری، چکے چکے گھنٹری ہے نا، اچھو چاری نا، اچھو یک گھنٹری پچکا نا، یک شعرے وانی، یہ دومی شعر وانی، اسے شی چیا، شی درا شعر تو اشکولگیا، گوشی ملا پولیس سے حوالہ بکا، ملا پولیس سے حوالہ بکا، ما دی شعر نہ اشکولا، مالو سب اچھو کندگو، اچھو کندگو۔ منی لوگ والا ذرا پاگل کے، گوشی چے مسئلہ ہے؟ ما کو مسئلہ منی نے، مسئلہ فضل حیات ہے کہ شکیل جان تو کندگ ماحولی پیدا کو، پدا ماضی ہے پشت باز گبو، پدا پشت ترا برے بلے۔ بل وقت تئی کہ استے، یک کریکٹری کہ استے، باز کہ استے، نامدار ہے۔ اے زاگ مردم چارا اور آ کہ استے خوشبو ہے۔ جی ہاں۔ خوشبو ءِ آئیڈیا، خوشبو کئے؟ شکیل ءِ، ای شکیل ءِ تہا دگہ یک شکیلے کہ خوشبو کہ استے، ای سرا ہبر کا، آ وتی ایکسپریشن ءَ دا، مردمانا کندینی۔ ای چونیں آئیڈیا، ای نوکیں جدید زمانگ ءَ، ای چونیں یک شمے بابو، او لاتی چیز ایشی ضرور میں چاروکا اے استاد ما ہمیں وعدے کہ میں یک پروگرام الگ ہے، وشکند۔ آئی ءَ تو پہلے جیسا استاد دور محمد نا زبیر ٹھاکر بوتگا، وہدے کہ پدا کہ بچہ گڑا ما انوالو بوتوں، گڑا ما سئے کسے گروپ بنت۔ گڑا تقریباً 101 ایپیسوڈ، ما 70 یا 75 ایپیسوڈ چاہے انہوں آوار بوتوں۔ گڑا یہ تقریباً 101 ایپیسوڈ پروگرام ختم بوت۔ بلے اچو ایپیسوڈ آ، اچو گیٹ اپ کہ استے تئی کئے جوڑ بوتا، منی خیالا چہ تو پیسر تکے۔ ان سر، منی خیال ہے، منی خیال ہے۔ پدا شرن ما جو چے دروگ چے راست کتے نا ڈاکٹر چارشنبے بعد، یہ تقریباً 120 ایپیسوڈ ما ریکارڈ کتا، 120 گیٹ اپ ما کتا۔ مطلب کدی بھی ما نارملی چینا تو کا نیت کروں۔ انی ما انی فیس بک ایک چیزیں پرانے نے فیس بک طرح چیزاں نا شیئر کرنا۔ اچھا ما شیئر کو، ما چارگو ایک گیٹ اپ منی ہستے جو پاکستان سائنسدان ہے، سمر مبارک ہے نا؟ ہمشی گیٹ اپ ہے، اتبان وشی میں اسٹریٹ کنا ما چارگو وتارا، پدا ما یہ پوٹو ارزا ما چو چارگو۔ ما گواری گیٹ اپ ما وہ قدرتی کتا۔ اچھا۔ ای اشی گنا چو میچ کنگے۔ سیم تی گلا ما سمر کلی مجھ سے آیا، منی مود اسپیتا۔ اچھا۔ آئیے وگے ما لاگرے، ہما مچرا، منی بھی ہمیشہ۔ ہاں۔ آئیے چشمہ ہے دے، منی بھی چشمہ ہے دے۔ نو ما پریشان بوتگوں۔ یعنی منی انچے گیٹ اپ بازے ہستا جو من وت نزاناں۔ صحیح۔ ما، مطلب، ما تو چہ خیالی گیٹ اپ کتگ، کوئی سائنسدانی ہے یا کوئی فقیری ہے یا کوئی مطلب چینے، یا کوئی گیٹ اپ موقع تو من انچو کتا بوتا کہ منی چہرہ پورا ستکا۔ اکثر تو بازار روے نا، ہمیں فقیراں نائے بستا، زر زر دے کتگا، دیمے لپڑے۔ ہاں۔ ما، مطلب، ہمشانے چے کتا، میں ایک دودا میں میک اپ مین بوتا، مرچی باندا پسنی ہے، شر نام تے۔ آئی باز ٹیلنٹڈ کیمرہ چینے بوتا، میک اپ مین ہے۔ یعنی جب میں اسے فوٹو شیئر کتگا، درے گروپ والے تو کا، آئینا استاد، یہ لڑکا کون ہے؟ استاد بلوچ ہے۔ مطلب میک اپ ءِ توکا تئی چہرہ کانچا چہ پر رہے۔ میک اپ ءِ توکا دستی کرما پر رہے۔ کرم نہ یا؟ بلے انچو لگی کرما پر رہے۔ اے پورا تئی دست ٹانکا لگتا۔ ما گو یار منی اے وشے کارے، منی پورا چہرہ بسوچ۔ کسے تیزاب ریچی چہرہ پورا ستکا، پورا منی چہرہ یکے سائیڈ۔ دنیا چارتا، مطلب چینل چارتا، چینل والا پریشان، اے تو چے کوتا؟ کارے۔ مطلب مردم وترا خوبصورت کرنا، صحیح۔ ما وترا بدصورت کوتا۔ واہ، واہ۔ اے وت آئیڈیا تئی وتی بوتگ، اے چیزاں تو وت کارمرز کتگ۔ منی وتی ہر چی گیٹ اپ کوتا، ہر چیزے کوتا، اے درو منی وتی سوچ بوتا، منی وتی فکر بوتا۔ مجھتے ما ہمیشہ یک ٹائم گندگ میں آیا۔ صحیح۔ ما کہ خوشبو تو چین کرگے، وہدے کہ ڈرامہ سٹارٹ بیت، مطلب ما کمپیوٹر نارملی طور پر کایاں سوئچنگ جناں، گڑا انکل در محمد گو گوشی، یار شکیل مزہ نہیں آئے گئے۔ ما گو چیا استاد؟ گوشی بچار من و ادا ہوں، باقی مریضانی و تو لیب کنے، تو چون لیب کنے؟ چوش نارملی لیب کنے، عام شکیل مراد لیب کنے، عام شکیل مبن، کمو اسٹائل بدے۔ ما گو چونے اسٹائل؟ گوشی لے لڑو۔ نو، مطلب آسان لفظ ہے تو ما گوشو، لے لڑو۔ ما گو سم لوگ والا من کشاں، گوشی اچ نہ کشاں یار، ہاں۔ کریکٹر ہے یار۔ اچھا نو ما کنگو، نو انکل ءِ دیما جو ما کنگو، انکل شی بند کرو یار کیمرہ میمرہ۔ ارے کیوں؟ شی چی ترا؟ ما گو ست تو، ارے گوشی مچار در محمد نشتا۔ تو ہمیں بسم زی کوئی بچکی اتکا، تئی دیما نوکے بچکی اتکا، تو آئیے چو رگڑے، منا انچو رگڑ۔ واہ۔ استاد نبی، شی نا ترا کنگی ہے۔ تو گڑا چون کائے پبلک ءِ دیما، تو چون مزید وتی چہ نہ کشے ڈنا۔ صحیح۔ ما ہمیشہ بھائی، گڑا بھائی نام چے کنگی؟ ما اسٹائل مسٹائل کو صحیح، صحیح، ساگر صدیق مجھے بتا بھی کس نے پتے۔ ہاں۔ گوشی شکیل ہمشی اوکے، ہمیں کریکٹر اوکے۔ بھائی نام چے کنگی، کنگی، کنگی۔ ما پتا خوشبو ءِ کاروں۔ ہاں، صحیح۔ منی کار خوشبو ہے کہ۔ ما گو استاد گڑا خوشبو چون ہے؟ گوشی ہے بھی زبردست نام ہے۔ واہ جی، ہاں۔ خوشبو ءِ کار، کریکٹر خوشبو، بس اشی ہے۔ پر ہمیں من گوادر تر گیا تھے نا۔ من نزاناں تو شے بارے سنسر کنے نہ کنے، بلے بہرحال ما گوشانی بھائی۔ آؤ، ما نزاناں۔ لیکن سنسر نہیں بس۔ آؤ، سنسر کنے نہ کنے، نو تیاب ہما دپ نہیں، آ کپا جو مچھی مچھی کاینتے، وزن بیا، برنتے۔ نو منو عابد اختر دانش، حاصل آغا قادر ما چو تر رہے مگر ایسا رہتا مچھی اے سسٹم اے پہ میں۔ نو راوگے راوگے ہم بچکانا ما جال مال گونے ما۔ ابھی یہ وہ کراچی والا بگا ہے۔ ارے بابو، کھانا خراب ہے۔ ادھر بیٹھ۔ ہاں؟ اے کچھ لینگویج میں استعمال کرنے گئے تھے۔ استاد تو وہ بگانے۔ فلم میں تو ڈرامے کو ڈاکٹر چاچ میں۔ بگا نہ ہوشا۔ اے جو ایسے خوشبو، خوشبو ایسے ہشت گواران ایک برات ہے۔ انچے برات ہے کہ وادی ڈنڈا رو پدیشی کجا رو گئے۔ ابا رگو داد محمد کا کوئی ضرورت نہیں۔ برو آمنہ اونا کار لیب بکن، برو رقیہ اونا لیب بکن، برو زربانو اونا لیب بکن۔ نو ہشت گواران اونا کا لیب کن، گڑا برات او نہ بنی۔ یہ بھی میسج ہی بلا۔ آؤ، اے ما کلیئر کو تو پبلک را راج ما گشتا ہوتا۔ یکیا باقاعدہ منی خلاف مہم لینت نا، گڑا وشا باقاعدہ یہ گشتا، اے خوشبو، اے بلوچ را غلط چے کنگ، اے کنگ، آ کنگ، گڑا ما باقاعدہ لائیو پروگرام کو تشی واسطہ اور پدا مردم اتفاق ہے تو یہ معذرت کو۔ مگو چر ما کائے لوٹی کہ یار دور ساتھ ہوتا رہا اچھی کریکٹر پیش بکا، مگر ما چکانے مالکوں، منی چک سیران استاد، انی استاد ما تی گنے گپو، اٹوا ما نماسگانے دنیو۔ واہ۔ صحیح نا، اللہ پاک منا نماسگ داتا، لیکن انگا بھی انی ما جو ہمیں جو جنس ہیں، یہ جنسانے چچو سا پرابلم ہے۔ صحیح، صحیح۔ کا مسئلہ ہے پروگرام؟ ما اشانے واسطہ 11 ایپیسوڈ ریکارڈ کرتا، منی چینل ہے تو کا ایرا۔ واہ، واہ۔ صحیح ہے نا؟ واہ۔ اور اما جو چیز ما ریکارڈ کرتا گا، آ چیز جینین جو ما اشانے پیش داشتا گا، گوشی یار، اما کہیں بوبی اشانے لاہور والا۔ جی۔ گوشی قسم ہے، آئیے تو میں زیادہ نمائندگی کرنا ہے۔ گوشی یار، یہ ڈرامہ میں چارتا تو بالکل ریئل ایک چیزیں پیش دارنے کا، جو میں جو مسائل ہیں، میں طبقہ جو مسائل ہیں، آ ڈرامہ نام بھی میں کتب تھا محبت نگر۔ ہاں، محبت نگر۔ محبت نگر۔ ہمیں واسطہ پتہ اچھا سنگتاں نگر، محبت نگر، مگو چر محبت نگر بلوچی نہ، ما نوشم، لیکن ہر قومے کے واسطے ٹائٹل گندی تھے، پٹھان بی بی، پنجابی بی بی، سندھی بی بی، ہرچی، اشی محبت نگر کیا ہے؟ آ ضرور پلی کا۔ صحیح۔ ضرور ما جو شنے میسج دیے گی، آئی میسج شر نظر رہتے۔ منا عبدالواحد کامریڈ باقاعدہ فون کتا، منا تسلی داتا، رمضان بلوچ تسلی داتا۔ گوشی یار، اے ٹاپک ایسا تو کار ہے، باز شر کار کرنے کا۔ اور یہ ضروری ہے، یہ مردم بھی مردم ہے۔ صحیح۔ ما گوشاں نا سر، ہر کا گوشی ما ہیرو بہ منا نا۔ ہاں۔ ما گوشاں ہما جو ڈستگی مردم، ہما جو پریشانی مردم، ہما جو میں مسئلے، ہما جو میں معاملات، ما یہ سرا کار بکنے۔ واہ شکیل جان، واہ۔ مرحوم شیر محمد بلوچ منا ملے استاد۔ ما میٹے وہ ماتے وطن کتگا نا، ماتے وطن کتگا، گڑا مرحوم شیر محمد منا ملے۔ ما ماتا را دے تو ملکا۔ گڑا من، مئے کامریڈ سنگت نور او نشوشی یار بہتر وقت پرچے کامریڈ ہی ہونا ملنا ہے نمشتو۔ استاد ما کدی شیر محمد نہیں تھا منی جندا۔ اگر مطلب فیس بک موضوع تو بل انچو چو ما کدی نہیں تھا۔ ما جو توکا پتا تو بیا شکین مراد بیا، بیا، بیا۔ شن بگلا کو نی پیشانی چکے۔ ما پریشان بوتو مگر منا چو پجا کاریتے۔ تو من اشیا تو یہ جو کیسٹ نے کتا شوکت مراد ماتے وطن۔ تو وتی کار کتگا۔ انگا پریشان مو چے کار کتا بھائی؟ کجا ما خرابی کارے کتا؟ ہاں۔ چی نا یار تو باز وشے۔ بگو تو وشے ما رگو بان تربت منی پیشی میشی شے وغیرہ۔ پدا یہ رندا آسا ترا بھی خبرے منا بھی خبرے چے بو چے۔ صحیح، صحیح۔ اور آئی رند ما دل پروش تو۔ پدا گڑا ما اے ٹاپک نیمگا صحیح۔ کدی ٹن نہ کو۔ صحیح۔ اچھا، شکیل جان، بچار یا وہدے ما گندے، اے تو نندوکے خاموشیں یا کنڈیا نندوکے، کنجا مردوک نئے نندوکے۔ تاکہ من ادا کراچی ءَ دیستا سر پرانی تہا کدی کیمرہ اوں، کدی ایڈیٹنگ ءَ، کدی اداکاری ءَ تو گون ئے گوں۔ یک زمانگے شما یک توار نام ءَ یک پلیٹ فارمے جوڑ کتگ ات تو ادا کراچی ءَ لیاری ءَ گشندہانی شرپ ءَ دیوان کتگ ات و مجلس کتگ ات، نورخان بزنجو ءِ واسطہ کتگ ات، حفیظ بلوچ ءِ ہاترا کتگ ات، دگہ شوکت مراد ءِ منی ہیال ءَ دیوان ہاں۔ بوتگ ات۔ اے چونیں شمئے کرا آئیڈیا یا اے فلم ءَ چہ ابید و اے دگہ، اے خیر آئی ءَ گوں ہمگرنچ اے درست آرٹ ءِ، تو اے چونی ءَ شما شرا چہ کوئی شمئے گوں سنگت کئے کئے تا؟ پجار پدا رندا کستیں جوڑ ہاں۔ بوت، پجار سر، مئے گونا مئے سنگت خلیل سربازی بوتا، رشید سربازی بوتا، ما وت بوتگوں۔ صحیح۔ مطلب مئے سئینانی ٹیم بوتا کہ ما اے فکر کو۔ اور سب ما انگا بھی یک فکرے تو کو، منا انگا بھی کس سپورٹ نہ کنگے۔ یک چیزے تو کا۔ موستان جو کراچی ہے تو کا، اگر مطلب ما جو ہے، فی الحال ما ہمدا نندوکے نا، ما گوشتا بھئی ہر 2 ماہ سرا یک مشاعرے بھی بھی۔ ما لہتے سنگت گتگا، باقاعدہ ما انہوں نے ڈسکس کوتا۔ موستا بچے شمارا اچ کنگی نے۔ شمارا ساؤنڈ بھی من دیا، حال دے، منا کیمرہ دیما آئے گا بھی شوق نے۔ اے پیمیں دیوان لازم بھی بھی، اور 2 ماہ رند جو نیکسٹ 2 ماہ بھی ہیں، آئی سو کسانی میوزیکل پر، بلے یک گلوکار توار کرتے، آئی شرپا، اب بلے ندی پنچ گانا بجائیں، 10 گانا بجائیں، آ مشکل نہیں کہ مردمان ذہنارا کمو ایک پا آرگ۔ صحیح۔ صحیح نا؟ صحیح۔ اے بھی استاد، انچو کہ ملیاں نے وتی تبلیغ ہے، میں وتی تبلیغ ہے۔ اے بھی میں تبلیغ ہے، میں وتی آرٹ ہے۔ فن، آرٹ فن آہانی وتی، ہر کسی وتی میسج وتی، وتی جدا وڑی دیگ لوٹی۔ اچھا شکیل جان، دگہ یک جستی چتو کنے کہ ما گندیں کہ کراچی ءَ فلم جوڑ بی، مکران ءَ، بلوچستان ءَ فلم جوڑ بی، کسانی کسانی میوزک شاپ استا، آ کہ استیں فلم ءَ وی ایچ ایس ءِ زمانگے بہا بوگا، بلے ما گندیں کراچی ءَ یک مئے دوستے، یک مہروانے کہ ہم تئی ہمساہگیں حبیب حسن، جی۔ جان ویڈیو ءِ نام ءَ یک پلیٹ فارمے جوڑ کن کہ ہا کہ استیں بلوچ ازمکارانی فلم ءَ ریلیز کن، آناں کہ استیں ڈنی دنیا متعارف کرائینی، پدا فلمانی ڈبنگ ءِ کہ استیں کار بندات بی۔ اے کارا اے سب تو ہم ہمگرنچ بوتگے، باقاعدہ حبیب صاحب ءِ گوما نزیک ئے، سک باز شما یکے میتگا نشتگے۔ اے کارا تو چون گندے کہ بلوچی فلمانا دیما آرگ ءِ واسطہ، بلوچی سی ڈی و ایدگہ چیزاں دیما آرگ ءِ ہاترا جان ویڈیو ءِ حبیب حسن ءِ اے کردار تو چون گندے؟ اے بھی شغل سوال ہے، صرف کو، اے بھی بنیادی سوال ہے اور بہت شریں سوال ہے۔ آ ٹائم مئے کرا عموماً یک ویڈیو بوتا، ٹائم ویڈیو۔ اور ٹائم ویڈیو تو کا اے بوتا کہ لاتے چیزیں سنگتانے بوتا اجارت داری، معذرت کے ساتھ۔ اے میں گپا کنگو کس بھی ناراض مہ بی۔ بوتا اجارت داری والا سسٹم، اگر مطلب ایشی کہ منی نام مانے، گڑا اسحاق خاموش ءِ چیز اودا شنگ بی۔ منی نام مانے، آ چیز شنگ نہ بی، چاہے 5 سال بی اودا ایرے، ایرے۔ گڑا ما وشکند ءِ نام سرا ہما کامیڈی بنائیں تا، لطیفہ بنائیں تا۔ گڑا ما ہمے فکر کو، من ادا چہ کنگی نہیں۔ وشکند تئی ٹیم کئے بوتا، تئی گوما کئے؟ منی گونا اختر دانش بوتا، ہمے شاہد چنگاری بوتا جو مرچی باندا وش ہے، گونا منی گونا اورے۔ اور بازے ہمے انچے فنکار تکا جو مرچی باندا گاراں۔ اچھا۔ بالکل لاش ہوتا۔ صحیح ہے نا؟ گڑا ما اے وہدے ایشی ءِ واسطہ ما گڑا تشتاچ کو۔ ما تشتاچ کو، ما ریمبو شتوں۔ ما ریمبو دکان پہ دکان، دکان۔ یک دکانے ہمے جو اسلم جو جان ویڈیو ملازم بوتا، ہمدا مئے میتگ ءِ کچی ہے۔ گڑا ما ایشی ءِ کرا ما گو، یار اسلم، میرے کو فلم ریلیز کرنا ہے۔ شر مئے کرا جو ہے مجرا ریلیز بی۔ مطلب منی سیٹ جو ہے، آئیے سیٹ پہ بوتا، کرسچن ہی بوتا۔ ما گو تئی سیٹ کدی کئے؟ شی شپا کئے۔ ما گو ما شپا میٹنگ کرنا ہے نا، شی آؤ، بیا۔ بس تو سلام علیک بوت۔ گڑا منا گوشی، ہاں، اسلم بھائی نے بات کی ہے۔ ما گو بچار، من ترا مال بنے نہ دیاں، من ترا ڈبہ بنے نہ دیاں، من ترا اسٹیکر بنے نہ دیاں۔ تئی نام بیتے کرن ویڈیو سینٹر، کرن ویڈیو سینٹر۔ واہ، واہ، واہ۔ اے تئی نام بیتے، صحیح ہے نا؟ من کہ ترا فلم دیاں، من ترا فلم دیاں، من ترا گوشاں بھئی اے فلم 110 روپیہ منا بدے، تو 150 ہی با کنے، 200 ہی با بکنے، درو تئی گا۔ منی اے اماؤنٹ من اشارہ بدے۔ گوشی ٹھیک ہے۔ ما شو بھئی 200 پیس بنائیں۔ 200 توکا ما 100 وزو، رکشہ مزو، ہر دکانا نہ برو بدے۔ پوسٹر بجاں وغیرہ، اور اچھی VIP سر ہما زمانے پوسٹر بناتا، ہما زمانے کہ بلکہ 2 روپے پوسٹر ہوتا، ما 8 روپے بناتا ہوتا۔ بہترین پوسٹر۔ ہما بالکل شرے پیپر، شرے پیپر ہمیں سمجھ تئی ہوئے، تو پیپر مالک ہے، تو کتاب شما شنگ کنے درست چیز زانے تھے نا، پیپر بارے۔ تو اے سلسلہ الے الے پدا گڑا منی کرے ندیم آکاش اور مارے سنگت میں شیئر منی فلم ریلیز بکنن۔ نا، ما گو ندیم چر اے سسٹم ہے، ڈبہ پوسٹر در وقت بینڈ کپا۔ نا، پیسہ میسہ نہ دیاں، اے ایک لین ہے میں شما بنا گئے۔ صحیح۔ شی اڑے مسئلہ نے میں اچو خرچ کتا، میں 2-4 ہزار نہ خرچ کنا۔ 5000 من گئے ڈبہ نہ پوسٹر بنتا بس گئے۔ آئی فلم۔ پدا نعیم نثار رہت۔ گوشی یار منی طنزگر 3 ریلیز کنگی۔ پدا گڑا نعیم ءِ واسطہ من آئی ءَ زور کو مگو یار پوسٹر اب تم بنائے گا، اب ہم لوگ نہیں بنائیں گے۔ نعیم ءِ طنزگر پوسٹر گڑا ما ہمائی ءَ چے بنوائیں تا۔ پدا سمجھ شے کہ ایک فلمے ات۔ چلتے چلتے نو فلمانے یک بلائیں یک چینے مارکیٹ اے دکان بنت۔ اے کہ بنت، نو شم دکان بیچ رہا ہوں، ہم امریکہ جا رہا ہوں۔ گڑا حبیب سر مگتے۔ ہاں۔ مگو سر ریمبو سے دکانے بائیں۔ شا بزور تو۔ شی یار، چوش بی، چوش بی، یار، مگو بیا تو صحیح سستا ہی ہے۔ ہما ٹائم شا مارا دکان دات 1,30,000۔ تقریباً 10، 15 VCR ہی مانا، کیسٹ، یہ باقی ہشت نو بلوچی فلمانے ماسٹر۔ حبیب سر یاد جانے مونوگرام جائے دا۔ واہ۔ پدا ما ٹائم شتے، ٹائم اشتے، ٹائم کرا چے دبی کسی نبی وغیرہ یا درو ما ریکویسٹ کرا پر ٹائم منی وتی فیملی دکان ہے، چکہ یعنی جنرل کے میں نشار ہے۔ صحیح۔ تو اے حساب چے پدا نا بارہ بس گنا ماسٹر درو داتا۔ اے سفر پر جان ویڈیو اے پیم شروع بوت۔ واہ جی واہ، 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 واہ۔ ادھر بھی اللہ کریڈٹ بڑا داتا ہوں، اسحاق بھائی۔ اچھا، تو انو کی وحدہ کہ است چی بہ گائیں گڑا تئی کرا؟ ما گندگے کہ تئی BSK Baloch سنگتانی کاروان۔ جی۔ ای چی ہے مطلب تو تئی سروکی کی دیما روگا، ای بنیادی سر، منی ترا یاد بھی کہ لی مارکیٹ من دکان ہوتا، SM film production نام سرا۔ جی ہو۔ صحیح نا، SM production منی ہوتا۔ گڑا SM production ءَ من انچو سنگتانی گونا مل کے یک یوٹیوب چینل بنائینتے۔ بس اللہ جزائے خیر بدا مئے سنگت ءَ۔ ما ہما چیوشنتے، ہما اعتماد ءِ توکا آ درو اڑ جنجال آئی دستا داتا۔ صحیح، صحیح نا؟ صحیح۔ بلے بس کمو آئی نیت ءِ توکا کوٹ ات۔ آئی کمو معاملات گڑبڑ کتا۔ گڑا ما وتیار چہ الگ کو، ما چینل بھی ہمائی ءَ دات۔ صحیح نا؟ پدا من اوشی یار، تئی و نہیں نا۔ ما گو اگر اشی کو SM film production channel ءَ کوئی چیز نہیں سے، آ تئی ہے۔ اگر یستا، ما گو انچے انچے چیز ہستم، 2-2، 3-3 لکھ روپے آئی تو مانا۔ سلیم بلوچ سو پہلا نمبر، رحمان نمبر، تئی ساجد ولی نمبر، صحیح نا؟ اور کئی فلم آئی تو کا مانا، کئی گانا مانا آئی تو کا۔ ما گو تئی ذاتی ہیں، بیا بنا بگو، اگر تو خرچ کو تگا۔ صحیح نا؟ گڑا ہمیشہ گڑا پدا ما BSK بنائیں، بلوچ سنگتانی کاروان۔ کاروان، واہ۔ ما بلوچی گڑا ما گوشت، الے، SM ہمیں واسطہ ما ایر کتگا کہ چلو منی وتی پروڈکشن ہے، ما شکیل مراد دنیا میں گیا، SM Shakeel مراد ہے۔ صحیح۔ تو ہمیں واسطہ ما ایر کتگا۔ لیکن شکیل مراد ہے سرا، انچی شکیل مراد ہے، ڈنڈے سرا جا، شکیل مراد ہوتی، لوگو ہی چینج کو، صحیح۔ BSK ایر کو۔ جوان۔ منی گڑا کاروان انچو بلوچان ہے نا سر۔ صحیح، نا، نا، یہ بات ستا کرزے۔ شکیل جان، میں چارو گوشدارو لوٹا کہ تو کسانی یک چٹکلے، لطیفہ، ہمے وڑیں چیزے اگر ترا وتی ذاتی زندگی ءَ گوں یک چیزے یاد ہے کہ مارا 2 ساعت ءِ واسطہ، 2 سیکنڈ ءِ واسطہ کم دینت کت کن۔ استاد، واہ، واہ، اچھا، اکثر منی انچے آتے، شمی آتے نا، ما چون اندا، ما کسا بھی کندیت کت نہ کنا، منا تو اودا الس دیے، بارے منا چی بیتے، ایک قدرتی معاملہ ہے۔ تو بہرحال، ما، یعنی گوادر کتب میلہ ہوتے گوستے چکر۔ جی ہاں۔ اودا بھی ما پرفارم کتے، پرفارم کنگا رند ما حیرت کو نا، منی ہما اصلا چونا کہ ڈاکٹر یونس صاحب منا گوشی، یار شکلی کریکٹر انچے نے، یک وہدے ما بیپاری جنین بوتگا نا۔ جی۔ بیپاری جنین بوتگا، گڑا ایشانا ما سامان دا چہ برتا ملکا، ملکا چہ سامان آرتا، تئی انچے بلتی سامان بیاں گار، نو ٹرانسپورٹ ترا گند کنگی۔ نو ما بچکو برکا مرکا اے یا وغیرہ یک ڈسکو جنینے بنتو۔ نو دا منی چلگے، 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 چلگے پروگرام چہ ختم بوت۔ اچھا تے کراچی ہے جو ہما پبلشن وغیرہ والے ہیں، یہ بھی اتکگا تھا نا۔ یک ڈائریکٹ برزا سر کو، شی باجی آپ کا کام مجھے بہت اچھا لگا، باجی آپ نے یہ، وہ کیا ہو گیا؟ ہاں؟ من شی کیا ہو گیا؟ یہ آپ کا آواز کیسا ہو گیا؟ من گو بھائی شکیل مراد نام ہے میرا۔ شی خدا کی قسم میں تو بول رہا تھا یہ لڑکی ہے۔ واللہ شی یار ما سمجھتا تو جنکی ہے نا۔ وہ تو ہمیں پہ محبت کرنے میں، محبت نگر ہے، یک شوٹ کتگ ملیر ءَ۔ گڑا چونائی ما میک اپ ما ہمدا لوگا چہ کنا نا، منی گوارزت کہ منا میک اپ کا، ما درے لاتے پروڈکٹ ما نام نہ گراں، ما چیا پبلسٹی بکناں۔ گڑا بیس میس ما ہمانے گراں۔ اور آنے بیس اشی کہ سجے روز تو میک اپ توکا بی بی، ترا عید بی بی، عید بی بی، اچ تی میک اپ نہ اٹاں۔ اچھا۔ او، نو ما رکشے نشتگی، من شاید، من فل میک اپ توکا نا، فل میک اپ توکا رو، نو موٹر سائیکل والا بچک منا گندا نا، گندا نو، اے نو گوشتگی نا، ہاں، کہاں؟ اپنے گھر جا رہی ہوں۔ کیوں تنگ کر رہے ہو؟ تم لوگوں کو تھوڑا بھی غیرت نہیں ہے؟ ہاں؟ تمہارے اپنے گھر پہ ماں بہن نہیں ہے؟ ہاں؟ بات سنو، ادھر، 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 بات سنو۔ چلو موٹر سائیکل چون تیز کو، یہ انچو تتکا، انچو تتکا، پدا ما انگا سر ما ڈنّا کشتا۔ ادھر، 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 بھاگو نہیں، مرد کا بچہ تو آپ بات کرو میرے سے۔ اے استاد، اے چی واقعہ باز استاد۔ اے تو استاد، ما انکل شاہ میں ڈاکٹر چارشنبے کا کریکٹر ہے، ڈاکٹر جنوشی برو، اما چے بگر، گوکی گر۔ ما پیڑیا نو، ما پیڑیا ترنگے نو، نو پیڑیا درو سندھی منی دمبا کپتگا، نا؟ بیل انکل، بیل ڈاکٹر، اے گوک شرین نہیں، اے گوک منی خلا وشترے۔ الے ڈاکٹر چو مکا، سندھی درو منی دمبا کپتگا۔ درو پیداکاں، درو چی، یکے باقاعدہ منا ٹیلیفون نمبر دیا گیا۔ او کیا ہو گیا؟ یہ کس کا نمبر ہے؟ ہاں؟ زبیر جی، ارے چی تھا؟ پر اب لاتے بچک، بچک ہے۔ اڑے بیل شما، اڑے اما پدا اما لفظ کہنا۔ بگائی ہے تو کیا؟ اڑے مگو بوش تئی بھی ما، بھائی دمبا تتکا کو سر، ما رینجرز چوکی تک بچ کے دمبا تتکا کو۔ انکل آواز شی بیا، تو ٹھیک ہے لگے یار۔ یہ لالا قوم سرٹیفکیٹ ہے۔ ہاں، صحیح۔ یہ سب قوم ہم سرٹیفکیٹ ہے۔ تو یقین کنے میں دیما، ہاں، شی، اڑے شی ما ماسا یار، شی اڑے منا چون کن دینتا، شی اڑے شی گوارا، اڑے سر، اے لفظ باقاعدہ ضائع تو کیا ہو؟ صحیح۔ بلے مطلب، اے، مطلب ما سمجھے ایوارڈ نظرا۔ اچھا، پتہ کیا مگو؟ مگو تمہارا زیادہ کہ ترا ما زیادہ ہو، کو تو اچھی ہے۔ ہاں۔ تو اڑے منا اچھو کن دیتا، میں لوگ والا اچھو توستگا۔ مطلب، آئینے تعریف کرنے کے ہر کسی وتی یک انداز ہے۔ صحیح گوشے۔ وتی انداز ہے۔ شکیل جان، ما سرپد باں کہ شما سکے دلیریں بولڈیں مردم ہے۔ پرچہ ما ای شہر توکا کہ استے نشتگیں، ما دگہ زبانانی فنکاراں گندیں، دگہ ادارہانی ممبر ہم ہستیں کہ آودا آرٹ اور ای فن کہ استیں پروڈیوس کن دیما آرگ بی۔ اودا ما گندیں کہ آ انچیں بلاہیں مردماں کہ شریں شریں عہدہ و پوسٹاں کہ استیں تعلق داراں۔ آہانی وتی میتگ ءِ توکا یک بلاہیں مقامے و نامے، بلے وہدے اسٹیج ءِ سرا کاینت کہ استیں پرفارم کناں، آ وتی سجہیں چیزاں آگو دور دور دیاں، اودا یک فنکارے ءِ ازمکارے کہ استیں گپ جنگا انت۔ آ تنے پرفارمنگ آرٹ ءِ توکا ڈانس بہ بی، اداکاری بہ بی، اور مردماناں اپریشیٹ کناں، مردم آہانی حوصلہ افزائی ءَ کناں۔ بلے من سرپد باں کہ مرچیگیں وہدا چونکہ بلوچ تعلیم یافتہ جوڑ بوتا، بلوچ وانندگیں، آ جنی آدم بہ بن، زالبول بہ بن، مئے کرا اے شعور آہگا انت، تو محسوس ہم کرے۔